أما بعد فنواصل درسنا إن شاء الله في السيرة النبوية على صاحبها أفضل الصلاة وأتم التسليم. وقفنا في قصة بني قينقاع أو غزوة بني قينقاع. بني قينقاع مدينة አካባቢ ከሚገኙ ሶስት ወይም ቀባይል የሆኑ ውስጥ መዲና ውስጥ የሚኖሩ በኑ ቀይኑቃዕ ይባላሉ ብለናል። እነሱ እንግዲህ ዓህድ ስለጣሱ እነሱ ሊሷ ጀምረን ነው በድር ላይ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እንደሚታወቀው ነሱ አላህ ከሰጣቸው በኋላ መክረዋቸው ነበር፣ አልሰሙም። ቂታል ማያውቁ ሰዎች ተጋለ እነሱ እዛ ላይ ወሩ ተሰምቶ ያ አይሸልል እኛ በጣም ቂታል ነው ማለት እኛ ምትጋደል እኛ ማንነታችንን ታውቅ ነበር ብለው ከዛም ያችን ሴትዮ በኑባይን ከአገባያ የመጣችውን ምን እንዳደረጋት ተሳልፈት አልሂሳቡ ثم التسليم ثم الجلاء። ሂሳብ ማለት መቅበል ማለት ነው። አክቦ ማለት ተስሊም ማለት استسلام ነው። ثم الجلاء ከዛ جلاء ማለት መባረር ነው። جلاء ማለት ኢኽራጅ ጋር ይለያያል። جلاء የሚባለው በጀማዓ ሲሆን ነው። ኢኽራጅ አንድ ሰው ማውጣት ኢኽራጅ ይባላል። جلاء የሚባለው እስከ ቤተሰብ የሆኑ ብዙ ሰዎች ሲባረሩ ነው جلاء። ولولا أن كتب الله عليهم الجلاء إلى أجل بني النظير مثلا عليه الصلاة رسول عليه الصلاة والسلام ተቀባቸው ሄዱና ከዛ በኋላ እስላም እንደዛኛ ግድያ ምናውቅና እናንበረካለን እናቸንፋለን ሲሉ የነበሩ እስላም አሉ። ከዛ በኋላ ያው እስተው ያሉትን ተባቡ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከመዲና እንዲወጡ አዘዙ። ከመዲና ወጡ ከማዲያ وحينئذ ينسى يسرد الزينة عيد صبر رسول الله صلى الله عليه وسلم يا رسول عليه الصلاة والسلام تجس علك عيد مالت نفد بلونه من رسول الله. فاستخلف على المدينة أبا لبابة بن عبد المنذر أنصاري مجسوية يا مسسولاي راس ياسر وسويا وابو لبابة بن عبد المنذر قال السن خليفة عدربنا مدينة لي وأعطى لواء المسلمين حمزة بن عبد المطلب. المسلمون كتندق على ملكوتات حمزة ستنا وسار بجنود الله إلى بني قينقاع. رسول عليه الصلاة والسلام يا الله أن مقتدرج مجاهد وصحابة تجزوا ودبن قينقاع هدوا. ولما رأوه رسول يعيد عليه الصلاة والسلام مع أصحابه تحصنوا في حصونهم. አላቸው ምሽጎች በየምሽጋቸው ተጠበቁ ገቡ ይላል። فحاصرهم أشد الحصار رسول عليه الصلاة والسلام በጣም አቀብጣሉና ከበቧቸው ይወጣ የለም ይገባ የለም። وكان ذلك يوم السبت ይህን ያረፉት ረሱል عليه الصلاة والسلام ቅዳሜ ቀን ነበር። للنصف من شوال سنة 2 من الهجرة ሂጅራው ሁለተኛ ዓመት ላይ ግማሽ منتصف شوال قدام نفر هي تكسته إلى ودام الحصار 15 ليلة إلى هلال ذي القعدة. حصار 15 سنة يقيم شوال ألقو ذو القعدة اسكمي قبادة. وقذف الله في قلوبهم الرعب. الله سبحانه وتعالى بنو قينقاع قلبوች ውስጥ ፍርሃትን ወረወረባቸው አስገባባቸው ይላል። فهو إذا أراد خذلان قوم الله سبحانه وتعالى فإذا أرادوا إلى غلط فهو إذا أراد خذلان قوم وهزيمتهم أنزله عليه. الله سبحانه وتعالى يقول مسوجد ما واردنا ما بركك ما تنف كفلقة إهن رعب مبالو النقر بالنصوص ياسفنونا وقذفه في قلوبهم قلبات جوست ورغروال. ይህን ስለሚያደርግ አላህ Subhanahu Wa Ta'ala ሊያዋርድና ሊያስተንፋቸው ስለፈለገ እንዲፈሩ አረጋቸው። ቀልቦቻቸው እንዳይረጋጉ አላህ አረጋቸው ይላል። فنزلوا على حكم رسول الله صلى الله عليه وسلم ለዛም ቢብለው የነበሩ እርሰው የፈረዱትን እንቀበላለን ብለው የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ፍርድ ተቀበሉ በኑ ቀይኑቃዕ ይላል። ይፈርዱት ደግሞ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም في رقابهم وأموالهم ونسائهم وذريتهم። እኛም ላይ ራሱ ማለት የረቀባ ደማና የጫንቃ እንለዋለን። አጅራትን ልትደው ይችላል።
በእኛ በነፍሶቻችን ላይ የፈለጉትን ይፍረዱ እንቀበላለን አሉ ቢቃማ ንብረቶቻችንን እንደፈለጉ ይፍረዱባቸው ሰው ወኒሳኢም ሚስቶቻቸውን ወዙርያቲህም ልጆቻቸውን فأمر بهم فكتفوا رسول عليه الصلاة والسلام تأذزنا الناس تأثروا تكتف مالك يكتفنا تكمالك يكتشاكي تأثرون وليقدرنا رسول عليه الصلاة والسلام أذزنا تأثروا بنبي الكعبة ليقدروا نبر وحينئذ قام عبد الله بن أبي بن سلول بدور نفاقه عبد الله بن أبي نفاق المنافق والجمري لظاهر أسمسل مسلم وسط كافر هنا سويا أعاذنا الله من ذلك فستو بدور نفاقه قومنا أبركة الله جمالة يوسف يكفرون بركاته للناس ربنا بين قال يا بركة فألح على رسول الله صلى الله عليه وسلم أن يصدر عنهم العفو رسولنا عليه الصلاة والسلام شك عليه المنافق ألح مالت انبي مالت ما انبي على رسول عليه الصلاة والسلام يجد عفو يكتا للناس سويت كالاوج كايوانن بلو عفو እንዳውጁ ይቅርታ አይገደሉም የሚል ረሱል አለይሂ ሰላቱ ሰላም እንዳውጁ ይሰውየ ጭንቃለ ይላል فقال يا محمد احسن في موالي وكان بنو قينقاع حلفاء الخزرج እንግዲህ ነው በይት من الخزرج ነው ብለና بنو قينقاع ደግሞ የተስማማነታቸው የተማማሩ በخزرጆች ጋር ስለነበረ የኔ መዋሊዮች ናቸው እነሱ ላይ ኢህሳን በጎ መዋል አለበት እንጂ እንደተገላቸው አለነው فأبطأ عليه رسول الله صلى الله عليه وسلم ሳቸው ደግሞ ዘገዩ ያለውን ፍላጎቱን አልፈጸሙለት فكرر ابن أبي مقالته أهنم أحسن إلى موالي يملون أقابا دقاقما فأعرض عنه رسول الله عليه الصلاة والسلام جرباسة كوة كسفو سيدو فأدخل يده في جيب درع ما فيكنا يا رسول الله عليه الصلاة والسلام يدور قميص الله الزا أنقذياتشو وسط جون أسقبا جيب ماذا فيها أنقذية من أسقبا فتسو جيب بالا لأنه في كسنا وملو مالو على كل الأحوال كسو رسول الله عليه الصلاة والسلام تطور أفاتشو كيس جون أسقبانا فقال له رسول الله صلى الله عليه وسلم أرسلني لكن أن يأتيذين من رسول الله عليه الصلاة والسلام وغضب رسول التقوى حتى رأوا لوجهه غلولا لا رسول الله عليه الصلاة والسلام مكة يرنس كما يدرس رسول الله عليه الصلاة والسلام تقوى يا شباب كتابته من الليل ሲደሰቱም ፊታቸው ያበራል ብለናል አሁን ስላስፈጣቸው ፊታቸው በጣም ተቀየረ ثم قال ويحك ارسل ሁለተኛውንም ወይወልድ ለቀቀኝ እንጂ ነው የሚሉት ولكن المنافق مضى على اصراره እንቢ በማለቱ ላይ ቀጠለበት وقال لا والله لا ارسلك حتى تحسن في موالي እነዚህን ሰዎች በጎ ካልዋልክ አለቀህም ብሎ ማለ ይህ ሙናፊቅ 400 حاسب و300 دارع قد منعوني من الأحمر والأسود تحصدهم بغداة واحدة نمدهم دي 700 ናቸው እነሱ ሙቃቲላቸው ለመጋደል የቻለው 700 ነው ይባላል 400 የጦር ቀሚስ የሌለው ሐሰን ማለት ነፃ ማለት ነው የጦር ቀሚስ ያለበሱ ናቸው 300ዎቹ ደግሞ የጦር ቀሚስ ያላቸው ናቸው የተማላ የጦር መሳሪያ ያላቸው 700ዎቹ በአንድ ቀጥንፋት ታጅዳቸዋል በጨርሳቸዋል ነው ከጥቁርም ከቀይም ጥላት ተፈቀው ይያለኔን ባንዴ እነሱን ጨርሳቸዋል ወይ እነሱን ወደ እነሱ በቁስ ካላልክ ድረስ አለቅም ነው ኢኒ والله امرؤ اخشى الدواء እኔ አደጋዎችን ስለምፈራ የሚያጋጥመኝ አደጋ ሊኖር ስለሚችል ይከላከሉኛል እነዚህ ሰዎች እነሱን ዳዋቸው إحسان على قول النسونا فأنزل الله فيه الآية التي في سورة المائدة عندنا من الله سبحانه وتعالى يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين فزمك نهتني وردت جبال الصالح فسلت الشكي على قذي وعامل رسول الله صلى الله عليه وسلم هذا المنافق لأن المنافق رسول الله عليه الصلاة والسلام معامل هذا الرجل الذي لم يكن مضى على إظهار إسلامه إلا نحو شهر واحد فحسب فسلم أمره نقر فبدر بهالان يسلم لنا يسلمنا إظهار يا رجل فكنا سلم كاكنا بلنا ግን ያንን ለማስመሰል ወደ እስልምና ከገባ ወንጀል አለፈው ነበር
حديث عهد بكفر سلوانا رسول عليه الصلاة والسلام بظاهر معاملة لأربنا بالحسنى فبقوا تواوالوا رسول عليه الصلاة والسلام فوهبهم له تجلها له نسل بنو قينقاع أنت خلفاء وجنته لا تجلها له وأمرهم أن يخرجوا من المدينة ولا يجاوروه بها بايون قال تقبل مدينة من كون ولا يشلون موتات አለባቸው መዲና ውስጥ እነሱ ደግሞ አይቆራረጡም ማለት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አንድ አዳ ተላቀቁ የሁዶች እንግዲህ እዛው ምስጢር ያወጣሉ ወደ መካ ድረስ እየመጡ የሷሃቦችን ምስጢር ይባክኑ ነበር ወደፊት እንደምናየው ከአቡ ሙላሽረፍ የሚባል አለቃቸው አለ እሱ ምን እንደሰራ እሱንም ዛሬ እናያለን ኢንሻአላህ ሰዓት ካለ ስለዚህ ከመዲና መራቃቸው አንድ ነስርና አንድ ፈትህ فخرجوا إلى أدريعات الشام أدريعات من باب الشام كبابي بكنيا قال ودزا والطو فقال أن لبثوا فيها حتى هلك أكثرهم بزوال القيوم تنشنوا يتغيّد أبزاحن يوجاتشو اسكمين موتو درس فتعمالكم على البطرمة تنقون بيالكم يا الله سلامتنا رسولنا عليه الصلاة والسلام والصحابة استرفشوا الله سبحانه وتعالى أهلكم آمد الملمنا من باب አመት ባልሞላው በኑ ቀይኑቃ አብዛኛዎቻቸው ሞቱ وقبض رسول الله صلى الله عليه وسلم منهم اموالهم ንብረቶቻቸውን ረሱሉ ጫበቱ ያዙ فاخذ منها 3 كيسي ከዛ ያገኙት እንግዲህ 3 ቀስ ወድርዓይን ሁለት የጦር ቀሚስ وثلاثه اسياف 3 ሰይፎች وثلاثه رماح 3 ጦሮች وخمس غنائمهم ذا يتمركون جزء خمس عوض وكان الذي تولى جمع الغنائم محمد بن مسلمة رضي الله عنه من الأنصار نجو ساجو نبروا يبنوا قينقاع غنائم يتسبسبوا على في يتدربوا محمد بن مسلمة يتسنوا سويا نجو إلى إن قصة يالبت من ستاكم ستاكس زاد المعاد ولتنيا كسبات عند استدنا عند الجنة الذي يبنوا قينقاع قصة سيرة ابن هشام ولتنيا مجلد 47 እስከ 49 سيرة ابن هشام كان ما يجلال وذوت بني قينقاع ይላል ስለዚህ በዚህ የተነሳ ሸባብ ከሶስቱ ቀቢላዎች አንደኞቹ ወጣው ከመዲና ጠፉ والحمدلله رب العالمين ወለታሉ እነሱንም ቀደም ተከተሉና አይተን እናያለን መዲና አካባቢ ባሉ በኑ ነዚርና በኑ ቁረይባ የሚባሉ በኑ ነዚርም እንደዚሁ እንደ በኑ ቀይኑቃ ይወጣሉ ግማሻቸው ወደ ፈይበት ግማሻቸው ወደ አድሪያት ሻም በኑ ቁረይባ ይታጣሉ በኑ ቁረይባ አወጡ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሒሳብ ሲያረጋቸው ሰዓድ ኢብኑ ሙዓዝ የሚባል ሐሊፍ ነበራቸው ረዲየላሁ ዐንሁ ሰይዱል አውስ ነው እሱ ይፍረድብናሉ እሱ خندق ላይ ወስዶ ነበር ባህያ ይዘውት መጡ ይሄው ሰዎቹ መዋሊ አንተ ፍርድ ላይ ሰፍረዋል እሱ ይፍረድብን ብለዋል ምንድነው የምትፈተው ሌሎቹ ዛከበው ተላህሲል ኢላ መዋሊ እና አብዱላህ ኢብኑ ኡበይ ኢብኑ ሰሉል ወደ በኑ ቀይኑቃ ኢህሳን እንዳረገ ሁሉ አንተ ኢህሳን አድርግ ለበኑ ቀይኑቃ እያሉ ያባቡታል ሰዓድ ኢብኑ ሙዓዝ لقد آنا لمعاذ ألا تأخذه في الله لومة لائم من يهم داخل أرمنا له لوم يوقعش وقفصا على مقرات لن يقرب للنيال سيد فعلموا أنه لا يحكم بهم إلا بالقدر فالزكابوار قد آمن أول رسول الله عليه الصلاة والسلام فرد سيلوت أحكم أن تقتل مقاتلتهم وتسبى ذراريهم التي تسوى النبي متى መጋደል አቅም የደረሰ እንዲገደል እዛ አቅም ያልደረሰ እንዲማረክ ነው የምፈርደው አለ ረሱል ማለይሂ ሰላቱ ወሰለም አዘዘ አላህ Subhanahu Wa Ta'ala ምን በቁ ሰማይ ሰማዋት በፈረደው ፍርድ ነው የምፈርደው አለ እንደዛ ተደረጉ እነሱ ይመጣልና ክሷው ሶስቱም ከመዲና አካባቢ ርቀዋል በረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ግዝ በዑመር ግዝ ደግሞ ረዲየላሁ ዐንሁ ከኸይበር ወደ ሌላ ሀገር ወጥተዋል غزوة السويق አሁንም በይነ በድር ወኡሁድ ከተደረጉ ዘመቻዎች غزوة السويق የሚባል ሰዊቅ ማለት በሰው ማለት ነው ብለናል ያሸሩት ከገብስ ነው ባገራችን የሚታወቀው በአረበኛ ግን ሲፈስረው ሰዊቅን ከስንዴና ከገብስ የሚፈጭ ዱቄት ነው በሁለቱም ይሆናል ለኛ በሱ ከተባለ
ገብስ ብቻ ነው። طيب بينما كان صفوان بن أمية واليهود والمنافقون يقومون بمؤامراتهم وعملياتهم كان أبو سفيان يفكر في عمل قليل المغارب ظاهر الآثر يتعجل به لنملو صفوان بن أمية من بدر الله أباتنا من مناطات لنا السوء بعد البتسعات يهودوችም ሙናፊቆች አስመሳዮችም ሙአመራት ምክክር ሰሃቦችንና ረሱሉን አለይሂ ሰላቱ ሰላም ለመግዛት እስልምናን ለመግዛት እየተመካከሩና አመልያ እንቅስቃሴያቸውን ቀጥለው ያለ አቡ ሱፊያን መሪያቸው ስለነበረ ካነ ይፈክሩ في عمل قليل المغارب ወጪ ትንሽ ኪሳራው ትንሽ የሆነ ስራ ለመስራት ያስብ ነበር ዛሂር الآثر አይሆን ወጪው ትንሽ ኪሳራው ትንሽም ቢሆን አተቡ አናው ደግሞ ወላ ያለና ይሄን ሰጥቷል የሚያስብለው ስራ ለመስራት ያስብ ነበር يتعجل به በጣም ቀድሞ ለመስራት ያስብ ነበር ለያፈው መካነተ قوم የቁረይሽን ደረጃ በመጠበቅ በዛ ሰዓት ካፍር ስለነበር ويبرز ما لديه من قوة قريش ዘንድ ያለውን ኃይል ደግሞ ይፋ ለማውጣት وكان قد نذر الا يمس راسه ماء من جنابه حتى يصل محمد كبرك ሲመለሱ ያገባው አቡ ሱፊያን ኢብኑ ሐርብ ከጀናባ ራሴን ውሃ ላይ ነካው ብሎ ምሎ ነበር ስለማከር ላይ ተሲልነ من الجنابه الجنابه ይታጠቡ የተፈለገው ሴት የሚባለው ትርጉም ነው የሚለው መሐመድን ሳልዘም መዲና ሄጀት ዘምቼ በትርን ደም ሳልመልስ ምን ወንድነት አለኝና ነው ሴት የሚቀርበው ብሎ ምሎ ነበር ነው كنايه عن عدم قربه الى امراته ኡሁድ ላይ መጣለኝ ሚስት ኡሁድ ላይ ከመጡ 15 ሴቶች የሱ ሚስት ናት ሂንድ ቢንት ዑትባ ብን ረቢዓ طيب ان تقبلوا نعانك ونفرش النمارش او تقبلوا نفارق فراق غير وامك እያለ ታግባባ ነበር ሰው ወንድ ከሆናችሁ ወደፊት ሄዳችሁ ፍራቅ ጋር ከገባችሁ ሚስቶቻችሁን እንመለስ የሚስትነት ሐቅና ደርሳለን ነው አው ትቢሩን ፋር ዛሬ ከሸሻችሁ ሚስቶቻችሁ አይደለም ሚስት ፈልጉ ተላችሁ ወይለቲ ላከ ከቢደ ሐምዛ ረዲየላሁ ዐንሁ ሐምዛ የተገደለ ጊዜ እንግዲህ አቆጣኑ ወንድሟም አባቷም ተገደለባት በድር ላይ ያ ሸባብ ኩፋር ረህማ የላቸው በኋላ ሰልማለች ረዲየላሁ ዐንሁ ተምሲል አረፈው ስለነበረ ቁርአንዋቸው ስለነበረ ከዛ ማስክ ጃው አውስ ተቀምጠዋለች ግን ሰው መጋታች ለምን ተስተስሩ ማዋት አልቻለችም ተፋጫ ተራክ ለህዋል አቡ ሱፊያን እንዲብሮ ነበር الله يمس رأسه معه من جنابه حتى يغزو محمد يتفسير النزا بلو سيد الكرم بلو نفر نو فخرج بمئات راكب ليبر يمينه ما الله እንዳይ ፈስበት በማላው ለመሙላት 100 ፈረሰኛ ይዞ ወደ መዲና ወጥቶ ነበር ከመካ ይላል حتى نزل بصدر قناة الى جبل يقال له سيف صدر قناة የሚባል ቦታ ሰይፍ የተሰኘ ጎራ ላይ እዛ ተራራው ላይ እዛ 200 ሰዎች ይዞ እዛ አርፎ ነበር ይላል من المدينة على بريد او نحوه بريد ማለት ባንጋል የሚከድ ብሎ ነው እዛ ወይ ወደዛ ጠጋ ያለ بريد እዛ ተቀምጦ ነበር እናት የሚለው ነው የሚለው እዛ አካባቢ 200 ወታደሮች ይዞ እዛ ደርሶ ነበር ይላል ولكنه لم يجب على مهاجمة المدينة جهارا مدينان بكان እየታየ ለመውረድ አልደፈረም ነው የሚለው لم يجب ማለት فقام بعمل هو اشبه باعمال القرصنة مش ተዋጊ ሸማቂ ተዋጊ ማለት ነው ቀርሶና ያን የሚመስል ስራ ሰርቶ ተመለሰልን فإنه دخل في ضواحي المدينة في الليل مدينة አካባቢ ለሊት ገባና مستخفيا تحت جنح الظلام كلما سر ተደብቆ መዲና አካባቢ ደረሰ ለሊት ይላል فأتى حيي بن أخطب رؤساء اليهود يصفيا المؤمنين رضي الله عنه يصفى حيي بن أخطب فسدد متانا فاستفتح بابه برون እንዲከፍትለት ፈለገ ፈፈፈ ማለት مستفتح طلب ان يفتح له بابه فابى وخاف ለሊት ስለነበረ ያሸበው ለሊት ማን ነው የሚመጣው ብሎ አልከፍትልንም ብሎ ፈራና መለሱ ከፈለክ
አቡ ሱፊያን ማን ለቀና ለሊት ምን አመጣህ ብሎ አልከፈተለም فانصرف الى سلام بن مشكب سيد بني النضير وصاحب كنزهم الذهب يا سلام بن مشكب አሁን ወዘት በኒ ነድር ላይ ይመጣል ረሱል አለይሂ ሰላቱ ሰላም እንግዲህ ዲያ ለመቀበል ሄደው ማዕድን ያፈረሱት በዛ ምክንያት ነው አሁን እንጂ አታገኙትም ግደሉ ረሱሉን እንግዲህ ተባብለው በቋጥኝ ተከልካችሁ ግደሉ ሲባል ይሄ ሰላም ብን ሚሽከም የሚባል አምር ብን ጀሐሽ የሚባል ይሁዲ እሱ እንደዚህ እንግደለው ብሎ ሐሳብ ሲሰነዝር ሰላም ብን ሚሽከም አታርቢና ተስሯል ይሄ ሰውዬ ማለት ይመጣል ማለት ነው አንደኛ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም አሁን ያሰባችሁትን ሐሳብ ከወህይ ስለሚመጣለት ባሰባችሁት ነገር ይነገረዋል አላህ ይነግረዋል ሁለተኛ ወይነሁ ለነብዱ ሊልዓድ ቃል ስምምነታችንን ማፍረስ ነው ይሄ ስለዚህ የናተስር ቢላቸው እንዲያሉ እሱ ሀይይ ኢብኑ አፍጠብ አልከፍተለስ ሰላም ኢብኑ ሚሽከም ዘንድ ሄዳ አቡ ሱፊያን ይሄ ሰላም ኢብኑ ሚሽከም የበኑ ነዲር ከበኑ ነዲር አለቃዎች አንዱና የገንዘብ ኃላፊያቸው ነበር ነው የሚለው واحد كنزه ማለት የገንዘብ ሚኒስትር ልንለው እንችላለን ባሁን አጣራ فاستأذن عليه فقط ጠየቀ فأذن ፈቀደለት ለምን መጥቶ ቤቱን ተፈቀደ ልባው አይችልም ልባው አስገባው ሰላም فقراه አስተናገደ وسقاه الخمر قال الضيف ማለት አላህ አስተናገደ ማለት ከዛ ከምርን ከዛ ከመስተንግዶ መካከል ተምራ አጣጣው وبطن له من خبر الناس ይሄ ነው ችግሩ ባሻው ታውስ ሆኖ ስለሚያውቁ የሷሃቦችን የሰዎችን ወሬ ምስጢር ነገረው እንደዚህ ናቸው እንደዚህ ተርሷል የተሰጥቷል ከመካ መጥቷል ከመካ ምን የሚያውቀው ነገር ስለሌለ ይሄ ነው የሰዎችን ወሬ ወደሱ አደረሰለት ثم خرج ابو سفيان في عقب ليلته حتى اتى اصحابه ذلك لنجا አካባቢ ጧት ዛስ ከመታቸው በስራዎች አሉ ወደ እነሱ ወጣ فبعث مفردة منهم كالناس يتوسلون جماعة لكننا فأغارت على ناحية من المدينة يقال لها العريب متبال بوتا مدينة ودار الكبابي زالي وررا كهدنا فقطعوا وأحرقوا هناك أسوارا من النخل تتمر እንግዲህ ዛሚ ገንማት ተፈቶች ነበሩ የተወሰኑትን ቆራርጠው የተወሰኑትን አቃጥለው ወሊመለሱ ይሄ አመለ ተርሰና ማለት ይሄ ነው ሸምት ተዋጊዎች እና ጦር ላቸንፋቸው አይችልም ነበር ምክንያቱም በዚህ ይችላል የተወሰነ ከኪሳራ አድርሰው ይጣፋሉ አይገኙ ስለዚህ እነሱ አቡ ሱፊያን የሰራው እንደዛ ነው የተወሰነ ነገር አጥቶ ከዛ ሊጠፋ ووجدوا رجلا من الانصار وحليفا له في حرب يوانا انصار الله እንግዲህ ሽጣት ከመዲና ሰሃቢና አንድ ደግሞ ሱጋ አደም ስምምነት ያረጋ ሐሊፍ ነበረው ሆነ መዝራዓ ላይ ወይም እርሻ ሰብላቸው ላይ ያገኛቸውና ፈቀተሉማ እነዛን ሁለቱን ገለው وفروا راجعين الى مكه ሁለት መቶ ናቸው በጣም በአስሪዕ ወቅት ممكن በሸሽተው ወደ መካ ተመለሱ ይደረስብናል ብለው ማለት ነው وبلغ رسول الله صلى الله عليه وسلم الخبر يا ابو سفيان يسروا وريو لرسول عليه الصلاه والسلام ሲደርሳቸው فسارع لمطارده ابي سفيان واصحابه اشجع الناس من رسول عليه الصلاه والسلام الناس ثلاث متاسم ብዙ ታውረት ያጋጥሙ አልሳቸው ግን በአስራዒ ወቅት ممكن ይህ ተከሰታቸው ረሱል ማለይሂ ሰላቱ ሰላም በጣም በፍጥነት አቡ ሱፊያንና ባልደረቦቹን ለማባረር ወጡ ይላል ولكنهم فروا ببالغ السرعه በጣም ኃይለኛ በሆነ ፍጥነት ሸሽተው ስለነበረ አልተደረሰባቸውም ነው وطرحوا سويقا كثيرا من ازوادهم وتمويناتهم يا እንግዲህ የሚበሉት ስንቅና የሚበሉት ሜዲያት ነገር ነበር ሰውዬ ዱቄቱ እሱን ራሱ ከተሸከሙ ሰውዬው ተሸክሞ መሮጥ አይችልም ነበር hatta على القاهله ጫማውን እንኳን ወይው ዋዴ ከብተኛል ብሎ በባዶ ብሎ ፈሪ ያሸባው ምንም ሊያዝ አይችልም የሚፈራ ሰው ውስጥ ቀልቡ ውስጥ ነው ያለው ፍርሃት የሚባል ነገር አብሽር ቢሉት አይሰማ ምንም ያላገራ ማን ነው ቢሉት አይሰማ የሚታየው ነው ውሸት የሚታየው እንደዚህ ግጥም ብሎ የሚታየው ነው ወነደን ይታየዋል የለም ነገር ይው ግን ይታየው ልትዘዋል ስለዚህ ጾታ ጣይፍ ላይ ይመጣልና ኢንሻአላህ ጣይፍ ትልቅ ዘመቻ ላይ ባደ ፈትህ መካ ሱላይ የዛይን ወሬ መጣት አልሙሂም በጣም ስንቃቸውን ጥለው ባዶ እጃቸውን ስለሮጡ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ሊደርስባቸው አልቻሉም
يتخففون به يتعرض لماقلت وزلماقلت فتمكنوا من الإفلات كما معاملة شارون. وبلغ رسول الله صلى الله عليه وسلم إلى قرقرة الخدر يبوتا سنو يوحسن الزاد الرسول وأبو سفيان يابارد تكتلوا كذا بوانا عندما يدرسوا الشوق يملس ثم انصرف راجعا كذا تملسوا ود مدينة تملسوا وحمل المسلمون ما طرحه الكفار من سويتهم. مسلمون يملسوا አግኝተዋል እንግዲህ ይሄንን ዱቄት እሱን ይዘው ወደ ሀገራቸው ተመለሱ ይላል። وسموا هذه المناوشة بغزوة السويق يعني እንቅስቃሴ غزوة السويق በመባል ሰይመው ጠርተውታል። ምክንያቱም ሰውይቅ ስላገኙ በዛ ሰዓት እንግዲህ ብዙ እንዳሁን ሰው ተንኮሎ አይበዛነሽም። በአሁኑ ሰዓት አሳልፍ የሚሆናል ካሁን በፊት የጥላት ምግብ አይበላም إلا بعد فحص مرمرة ከተመረመረ በኋላ እንዳይፈል አንድ ጃሃድ እንዳጋጣሚ ሸፍቶ የሞላ ጃሃድ ቢመጣ ተምዊናት መዛርጉ ሊሄድ ይችላል። ስለዚህ በዛ ሰዓት እንደዛ አይነት ስላል ነበራቸው። ግድያውም የወንድ ግድያ ነው፣ ፊት ለፊት ነው፣ ያው በሰይፍ ነው። አሁን ሌላ ነገር ነው የመጣው ከብሔራት ስላለ እስልምና ለሁሉም ጊዜ ለሁሉም ትውልድ ተስማሚ ስለሆነ ዝም ብሎ እንደተገኘ አይታፈስም። ተመርምሮ ነፃ መሆኑ ከተረጋገጠ ይበላል። كالهنا يتوى. طيب وقد وقعت في ذي الحجة سنة 2 من الهجرة. غزوة السويق تكستت ذو الحجة لي بهجرة ولتنياما بعد بدر بشهرين. بدر تكستت بولد يعني يوم الله ينسلام بدر رمضان لا يسلمون. واستعمل على المدينة في هذه الغزوة أبا لبابة بن عبد المنذر زوجنا عليه خليفة يا رب غزوة بني قينقاع عليه أبو لبابة بن عبد المنذر غزوة السويق مصر نبتل إلى إيه بزها لك ليلة بين بدر وأحد كتكهد زمجاوي غزوة ذي أمر ملال المهم يوحسمنه السودقمو إن بدرنا أحد مكاكل كتكستو زمجاوي إلى وهي أكبر حملة عسكرية بعدها رسول الله صلى الله عليه وسلم قبل معركة أحد. كأحد زمن جابستفي رسول عليه الصلاة والسلام كمرات تلك والتاقراوي من قسم قاسي الصواناتنا قادها في المحرم سنة 3 من الهجرة. محرم صستنيو عمد سيجمر مالة المحرم مجمر أول نقول المبارك. وسببها مكنايتها أن استخبارات المدينة نقلت إلى رسول الله صلى الله عليه وسلم أن جمعا كبيرا من بني ثعلبة ومحارب تجمعوا يريدون الإغارة على أطراف المدينة. مكنايته بنو ثعلبة أن بنو محارب يتسجموا ولد كبيرة كما اشتوال مدينة لمولى راسبوا والتعدد يستبعصبون من بال ورئ رسول عليه الصلاة والسلام سمونا. فنجب رسول الله صلى الله عليه وسلم المسلمين مسلمون تري أقرب ولا جهاد. وخرج ب450 مقاتلا ما بين راكب وراجل. أراد من خمسة ما شبرنا ما فرسنا يزوج رسول عليه الصلاة والسلام له. واستخلف على المدينة عثمان بن عفان. غزوة ذي إمرين عثمان بن عفان إنه خليفة على الرسول. وفي أثناء الطريق قبضوا على رجل يقال له جبار من بني ثعلبة. فنزاك كما تكابلاوت جبار የሚባል ሰውዬ ተያዘ። አይን ልከውት ነበር ጃሱስ ወሬ ሊከታተል ማለት ነው። ወሬ እንዳመጣላቸው ተያዘ። فأدخل على رسول الله صلى الله عليه وسلم رسول الله بتاسقط يزو فدعاه إلى الإسلام. رسول عليه الصلاة والسلام والإسلام تجاكربلت فأسلم سلم فضمه إلى بلال أنت بعدين أنت جاي من تبالو وصار دليلا لجيش المسلمين إلى أرض العدو. سوية أجاب سلام يوك مري عربنا تتكلم سنية مرات وبصر مرات. وتفرق الأعداء في رؤوس الجبال حين سمعوا بقدوم جيش المدينة. زانغري بن طالبان محارب جيش المدينة ودنا أنت جمتنا مقال سيسمو بيترارو تبتاتم تفرق معنا تبتاتم. أما النبي صلى الله عليه وسلم فقد وصل بجيشه إلى مكان تجمعهم. فبالتسبسل الزال تبارك زاد رسمة رسول عليه الصلاة والسلام وهو الماء المسمى بذي إمر
ذو أمر ذئم من بالو هلا سوزن درسوا فأقامه هناك صفرا كله صفرا اندالة إذا شرسوا إلى ودي محرم ماذا كوا كبابي لون شلا صفر ورون إذا أصلا من سنة 3 من الهجرة أو قريبا من ذلك وإذا كما ينان دور ليشعر الأعراب بقوة المسلمين يا مسلمون هاي لزلانش بدو لمن ورسوش ليساوقون ينيرد ويستولي عليهم الرعب والرهبة فراتشانا مسلمون مكبر بالنسو لا يتقام دي بزا لأن لما درق عن دور من أكواب إذا تكمل كذا ثم رجع إلى المدينة كذا ودا مدينة تملس رجع إلى المدينة بالعين ابن هشام ولتنيا 46 إلى زاد المعاد ولتنيا 91 إلى قصة جعفر أو غورة يتبالك ومكة سالفنا ازدك زمن علينات የሚሉ አሉ ወያኛው እንግዲህ ኹላሰቱ ሙድሊኪን ይሄን ዘመቻ ራሱ ሙሐሪብና በኑ ተዓለባ ተጀምዑ ወተቀም ብሎ ነው የሰየመው ትንሽ እጥቃት የለውም ለነም ሰውየው على كل الاحوال الزداي ነው ይሄ ሰውዬ ረሱልና አለይሂ ሰላቱ ወሰለም ገላሉ ብሎ ሰይፉን መዞ من يمنعك مني ያላቸው እዚህ ዘመቻ ላይ ነው ይባላል والحق انه ليس في هذه الغزوه ذات الرقاع ላይ ነው የሚለውን ነው ሰዎቹ አርጀህ ያረጉት وتوقف فيه ابن كثير كما أسلم قتل كعب بن الأشرف أونم ببدرنا أحد مكاكل فتكسرت درقيتوج كعب بن الأشرف يتسنى سوية تقلله بتعام رسولنا عليه الصلاة والسلام أداء ميارك مسلمين أداء ميارك نفر قال حب أداء ومزاق رسول عليه الصلاة والسلام لقتل أداء تقتل كان كعب بن الأشرف من أشد اليهود حنكا على الإسلام والمسلمين المسلم وجلاي በቁጣና በሐሰድ በኩል ይህ ማለት ሐሰድ ማለት ነው በመቀኝነት በኩል በእስልምናና በሙስሊሞች ላይ በጣም ከይሁዶች የበረታው የካዕብ የሚባለው ነበር ይላል وإذا لرسول الله صلى الله عليه وسلم رسولنا عليه الصلاة والسلام በመረበሽ በኩል በጣም አሸድሱ ነበር وتظاهرا بالدعوة إلى حرب رسولنا عليه الصلاة والسلام ለመዋጋት ግልጽ ከሚያውጁት አንደኛው የካዕብ ብን አሽረፍ ነበር ይላል كان من قبيلة طيب من بني نبهان ይሄ አረቡን ወደ አረብ ተቀላቅሎ طيب نبر إلى بنو نبهان كمثال وأمه من بني النضير الناس بنو النضير كتبال يهودوች ናት ይላል وكان غنيا مترفا معروفا بجماله في العرض حبتام ነበር مترف ማለት በጣም ቀነቱ منعما عليه ነበር በመልኩ የታወቀ ሰውዬ ነበር ይላል شاعرا من شعراء العرب نبر وكان حصنه في شرق جنوب المدينة خلف ديار بني النضير يسودغمو مشكو كبنو النضير بوتا بستوالا مدينة دبوب مسراق يجي نبر يسودس نيلا جنوب نوتابا وده مسراق مالكم كده ولما بلغه أول خبر عن انتصار المسلمين مجمع وليت درس رسول الله عليه الصلاة والسلام أن مسلمين بدر لا انتصار بينهم ملو سدرسوا وقتل صناديد قريش في بدر لا يقريش وجعلك واستقلوا المطال وليس سما قال أحد هذا على من تككل نوي هوري تنوي بلو تعال هؤلاء أشراف العرب من الذهب تقدموا تلوي يعرف بطعم تلالكوچنا وملوك الناس يسوچ نغسوچ ናቸው ነው የሚል والله إن كان محمد أصاب هؤلاء القوم لبطن الأرض خير من ظهرها إلى وليس سما لذي يسوچ አለቃ የሰዎች ንጉሶች ናቸው መሐመድ እንደሚባለው እነዚህ ሰዎች ገሏቸው ከሆነ በመሬት ጀርባ ከመኖር መሞት ይሻላል ነው በطن الأرض ማለት የበጠኑ ውስጥ ማለት ነው ያው ተቆጥሮ ስለሆነ ሰው ያለው ሂዱ የሱ ጓደኞች ሲቀር ማመን ነበር የሚጠበቅበት ግን እነሱን መከተል ይሻላል በኩፍር ላይ ሆኖ አላህ ደግሞ የተመኘቱን ይሰጣል لبطن الأرض خير من ظهرها تراب أصبح في بطن الأرض مع صناديق طيب ولما تأكد لديه الخبر ولو ارتفع من نصر الرقاق انبعث عدو الله يخدو رسول الله صلى الله عليه وسلم والمسلمين شاهد سنة ربنا رسولنا عليه الصلاة والسلام مسلمة يسادر جمر بشعر إلى ويمدح عدوهم ثلاثة قريش يا مسكين قبا
ويحرضهم عليه كفافاتهم كفا لقاتل ولم يرضى بهذا القدر بل زبجا لكات الوددم حتى ركب إلى قريش فكان رأسه ودى قريش هدنا فنزل على المطلب ابن أبي وداع السهمي مكاهده يا المطلب ابن أبي وداع من بني سهم الصلاة يعرفنا وجعل ينشد الأشعار شعرات المقدات مجمرة يبكي بها على أصحاب القليل من قتل المشركين مشركوች ከተገደሉት ዘጉድጓድ የተጨመሩትን እነሱን እያለቀሰ شعر مقدات جمرة يثير بذلك حفائظهم የቁረይሾችን ስሜት ማንቀሳቀስ ፈልጉ ويذكي حقدهم على النبي صلى الله عليه وسلم برسول الله ያላቸው ጥላቻና حقዱን እሱን ለመጨመር ፈልጉ ويدعوهم الى حرب ወደ ጦርነት እየገፋፋ እየተጣራ وعندما كان بمكة سأله أبو سفيان والمشركون يكعب بن الأشرف እንግዲህ ይሁዲ ነው ብለና من أهل الكتاب ስለሆነ ሙሽሪኮች ደግሞ ኪታብ የላቸውም አቡ ሱፊያንና ሙሽሪኮች እንግዲህ ሻሃቸው ስለሆነ ሊጠይቁት ነው ፈትዋ አቀረቡለት من فتوى فتوى ጥያቄው አዲኑና አሐቡ ኢለይካ አም ዲኑ ሙሐመድ ወአስሐብ የኛ ሃይማኖት ነው ወደ አንተ የሚወደደው ወይስ የሙሐመድና የባልደረቦቹ ሃይማኖት አሐቡ አዩማ አሐቡ ኢለይካ من أهل الكتاب ስለሆነ وأي الفريقين أهدى سبيلا ከሁለቱ ቡድኖች ከኛና ከሙሐመድ ቡድን ማንኛው ነው በመንገድ በኩል ቀጥታኛ መንገድ ያዘው ብለው አቡ ሱፊያንና ሙሽሪኮች ከአብ ብን አሽረፍን ጠየቁት ይላል فقال أنتم أهدى منهم سبيلا የእናንተ ሃይማኖት ቀጥተኛው የእናንተ ነው ከነሱ እናንተ ናችሁ ብሎ ለሙሽሪክ ቁረይሽ መልስ ሰጠ وفي ذلك أنزل الله تعالى ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب فالسورة الله سبحانه وتعالى أتايم ويين إلى الذين ودنزا أوتوا نصيبا من الكتاب ككتاب فانتا ودنسوا السوى يؤمنون بالجبت والطاغوت فجرتنا بالطاغوت يامنا الويلة ويقولون للذين كفروا لكاد السوى هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا كامنوا كمحمد إنا كبالجربوا نزل مشركوا ناتشوا كمن قد بقوا كتتجنة لا يلال ملون بكعب بن الأشرف قريانا وردولا فذا يتاركنا ثم رجع كعب إلى المدينة على تلك الحال للتوبة اللفت سبعه بثلاثة تمرته ودى مدينة وداقر تملسنا وأخذ يشبك في أشعاره بنساء الصحابة حتى وانفر فقرته سيتوجين متناكلنا سيتوجين مسادر جمر بشعره ويؤذيهم بسلاطة لسانه أشد الإذاء ويؤذيهن نفر المهم ويؤذيهم معه ملاسه مسلط لونه بذب ملاسه صحابيات سنسايكا يربش جمرنا وحينئذ قال رسول الله صلى الله عليه وسلم علم الذي رسول منال من لكعب بن الأشرف فإنه هذا الله ورسوله كعب بن الأشرف ما صار فجمع أنه الله رسولنا يضرر رسولنا يسويه كون قال اندالو بدنيا ظهر لاي على ظهر الأرض سايون منور يالفت على بطن الأرض اندمرتو በዛው ወደ ቀብር መሃል ነው የሚገባውና ማን ነው ወንድ ነው የሚሉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የገና የሚያስፈልገው ስለዚህ فانتدب له محمد بن مسلمة ينترس يقربوا فلما ندب بذلك انتدب الشيء لما لم يطلعون عليه قلوب محمد بن مسلمة يعلم الأنصاري نولا عن سن قائد المقر وعباد بن بشر وهذا أيضا من الأنصار وأبو نائلة أيضا أنصاري واسمه سلكان بن سلام وهو أبو كعب من الرضاعة كعب بن الأشرف النائل أبو نائلة بن تبتغل على الديون من ماما طيب والحارث بن أوس وأبو عبس بن جبر نزل وكان قائد هذه المفرزة محمد بن مسلمة الناس جماعة مالو محمد بن مسلمة نبر الناس سوت إنيا الكعب بن الأشرف اللي قلت الكفلكوا إنيا قالوا أرونا الشر وتفيد الروايات في قتل كعب بن الأشرف ورواية روايات تكمل إلى أن رسول الله صلى الله عليه وسلم لما قال من لكعب بن الأشرف فإنه قد آذى الله ورسوله سبات قام محمد بن مسلمة فقال أنا يا رسول الله مع أنه كعب بن الأشرف ميقدل بنسيله محمد بن مسلمة أن يأتوها أتحب أن أقتله قال نعم عندك قدل ما يفلقتني لقدله ويسيلاك محمد بن مسلمة أو استنفلقين والو قال فأذن لي أن أقول شيئا قال قل
እንግዲህ እሱን መግደል ከፈለጉ ለመግደሉ ነው ያለው ነው ግን ወደ መግደል እሱን ወደ መግደል ለመዳረሻ እርሰውን ትንሽ ነካለው ነው የሚለው ስለዚህ ፈቀድልኝ አብሽራ እንግዲህ ሁለት ነገሮች ከመጡ ሁለታቸው ማፍሰዳ ካለባቸው ያሸበ አኸፍ ضررين ይሰራ ስለዚህ እሱ በውስጡ ሙእሚን ስለሆነ ረሱሉን የተወሰነ ነገር ስለ ረሱሉ ሊናገር ለዛ ለካዕብ ብን አሽር መግቢያ እንደሆነው ይሄ ሰውዬ ወደፊት እንደምናየው ማለት ነው ስለዚህ አልሙሂም የፈለከውን በል በቅጀላለሁ ማለት ነው የሚፈልገው ሰውየውን ብቻ በማንኛውም መልኩ ሸኝልኝ ነው የሚለው ረሱሉ አለይሂ ሰላቱ فأتاه محمد بن مسلمة ودكعب بن الأشرف محمد بن مسلمة متانا فقال إن هذا الرجل قد سألنا صدقة رسول الله عليه الصلاة والسلام إن هذا الرجل منه رسول الله عليه الصلاة والسلام متوات طيب ونالنا من لكعب بن الأشرف وإنه قد عنانا من سوية أهون لودان تسمتا صدق أوات برغلو طيب ونال በጣም አስተካየን አደከመን ነው የሚለው አናና ማለት በየጊዜው ብራንቱ ለማናው ያልከም በጣም አድከመናል ነው የሚለው ያኛው መግሩር ነው በነፍሲ አይተረተም قال كعب والله لتمدن من አይታችኋል ገና ያታክታችኋል መከራ ውስጥ ነው የሚያስገባችሁ አለ እውነት መስሎታል ለተመድን ነው ማለት መታከት አንድ ነገር መድከም ተሰላችታላችሁ አለ قال محمد بن مسلمة لست دكم مجلس ساتو فإنا قد اتبعناه فلا نحب أن ندعه حتى ننظر إلى أي شيء يصير شأنه إذا عندي وين لنا أنت زنبلا نبيالا تكتلنا كتكتلنا بوعلا دكمو قداو وديت مدرس سانو نصر ياقي يموت يقدر السن سانو باقام علامتنا في ونبنا على ونسن بنتوهنا የሱ ነገር ወዴት እንደሚደርስ ሳናይ ማታው ከሱ ካለበት መመለስ እሱን መካድ አልፈለግንም የሆነው ሆኖ وقد أردنا أن تسلفنا وسطا أو وسطين አጥም ወስክ ምንድነው ስንቀራ ነበር አንድ ወስክ ወይ ሁለት ወስክ ሰላፍ እንድትሰጠን እንታበደረን ፈልገን ነው የመጣነው የሱን ጉዳይ ለበሌላ ጊዜ እንወያያለን ነው የሚለው መሐመድ ብን መስለም قال كعب نعم أرهنون ሰጣችሁ አለ የፈለጋችሁትን ግን መያጁ ፈልጋለሁ ነው የሚለው ረን ማለት መያጁ قال ابن مسلمة أي شيء تريد رهن مياجو من دنا متفلقوا سيلو تكبر ስለነበር يا شباب من قال قال أرهنوني بساعة شباب يديك يسوس تيقال وانت يديك تيقال مشتهن مياجو ستجبلو ميديك سؤال إلا اليهود እዚህ የደረስናቸው ይሁንስ يا شباب ሴቶቻችሁ ነን ከፈለክ ገብስ እንደ ከፈለክ ሚስትህ ለኔ ዘንድ መያዣ ሲዝና እህልን መስደብላን قال كيف نرهنك أو نرهنك نساءنا وأنت أجمل العرب يهمي من نقل አይደለም አለው قال فترهنوني أبناءكم مش ሚስቶቻችሁን ካሰጣችሁ ልጆቻችሁና قال كيف نرهنك أبناءنا فيصب أحدهم فيقال رهن بوسك أو وسكين هذا عار عليه በኋላ ሲያር ኤኩል አንድ ወስክ ለአንድ ኩንታል ለሁለት ኩንታል መያጁ ተሰጥቶ ነበር አባቱ ደሃ ሆኖ ለማግኘት መያጁ ተሰጥቶ ነበር እያለ ይነወራል ይሰደባል ይሄ ለኛ ከባድ ነው ይሄንን ማናረግ እሱ መዳረሻ ሌላ ነገር ولكننا نرهنك اللحمة يعني السلاح رهن من سطل መሳሪያ ነው ጦር መሳሪያ ነው አንተ ጀግና ነህ ታወቅና እሱን ጦር መሳሪያችንን ላንተ እንሰጣለን እላችንን ወስደን እንበላለን ነው የጦር መሳሪያ ይዘው ሲመጡ እንዳይተረተሩ ነው طيب فوعده ان ياتي ተቀጣጠሩ እሺ እሰጣቸዋለሁ የፈለጋችሁትን ያንን እኔ የፈለኩትን መያጁ ይዘህ እንድትመጣ ብሎ ቀጠሮ ተያይዘው ተለያዩ وصنع ابو نائلة مثل ما صنع محمد بن مسلم او نميه ወንድሙ ነው ብለናል የጥፊ ابو نائلة لكعب بن الاشرف የጥፊ ወንድሙ የጥፍ ወንድሙ አብረው ተጣጣው فقد جاء كعبا ابو نائلة ወደ كعب መጣና ሲሙንም ለቆል ዝላይ ማን ይባላል ስሙ ብሎ ابو نائلة يا شباب فلكان بن سلام طيب አጎቱ ነው ይባላል محمد بن مسلم ابن سلامة ይባላል የአባቱ ወንድም ነው የሚል ሪዋያም አለ አላኩል ለህዋል ሁላቸውም አንሷሮች ናቸው
እሱ መጣና ወደ ከዓብ فتناشد معه أطراف الأشعار سويعا يتوسن ساعة شعر تلواوطوا يام شاعرنا وابن عيلام شاعرنا ثم قال له ويحك يا ابن الأشرف إني قد جئت لحاجتي أريد ذكرها لك فاكتم عني تن الشعر فتقدرت مبالا أنك قالوا بهالا أني من توقف حاجة لنا حاجة النار رصاب الشعر أو لا تلاوصات نو لا تناقل بجلسه دبك اللي نملو فاكتم عني قال كعب أفعل قال ناقل نسو نقل نملو قال أبو نائلة كان لزوم هذا الرجل علينا بلاء في محمد إن مدينة ممتاز لنا بلاء نبلنا ونبدأ عادتنا العرب عرب دالة إن ثلاث أربع يازنا ورمتنا عن قوس واحدة عبانك استهلم بس من الدنيا توافقنا وقطعت عنا السبل من يمن وريال من دروج فرطت بنا حتى ضاع العيال لجوجاتين اسكميتهنا وجهدت الأنفس إن مراساتين በጣም ልፋት እስከሚያገኘንና ድክመት እስከሚያገኘን ድረስ ይላል واصبحنا قد جهدنا وجهد عيالنا እኛም ቸገረን ልጆቻችንም እስከሚቸግራቸው ድረስ የሰውዬ ወደኛ መምጣቱ በላ ነበር አለው ለከዓብ ብን الأشرف ودار الحوار على نحو ما دار مع ابن مسلمة لك يا قال من الناس محمد بن مسلمة ጋር የተደረገው ቃለ ምልልስ አቡና ኢላም ጋር عرب جاوز كما ترشوا درس وسك فلك يالله ويوسكن فلقنا ماذا قلني الدار يتبالهم أمام مالك وكان أبو نائلة أثناء حديثه وقال أبو نائلة كعب بن الأشرف قال سأورا من اللوتا إن معي أصحابا لي على مثل رأي وقد أردت أن أتيك بهم فتبعهم وتحسن في ذلك يعني إجعل لهم يعني مسترج مشبادين يجعلوا كانت هون النسم يدوب يمقلات يفلقالوا يجي مدالوا النسم لك لأن يقال عندك بهذه النسم بطرون يتعاق أن تتقبلات جبره لكعب بن الأشرف وصيانه وقد نجح ابن مسلمة وابن نائلة في هذا الحوار إلى ما قصد إلى ذلك الصفقة ودفلقت نقل نجح قيم فإن كعبا لن ينكر معهما السلاح والأصحاب بعد هذا الحوار بمستريا تورط بهذا وأن يجمالوا رهن من سد مسارا نقال بهذا لمن بزونا ومدوا لمن مسارا إذا مدوا إن كان ليرك لما يجن وده أصابات نجح قيم إلى وفي ليلة مكملة ترك عما بونش ليلة ليلة 14 من شهر ربيع الأول سنة 3 من الهجرة ربيع الأول 10 ليلة بدر من بالهم من الهجرة فاستجمع مثلا اجتمعت هذه المفرزة إلى رسول الله صلى الله عليه وسلم نزل جماعات ودى رسول عليه الصلاة والسلام مدنا فسبسبوا فشيعهم إلى بقيع الغرقة رسول عليه الصلاة والسلام شيعهم إلى بقيع الغرقة مالت مقابر أهل المدينة مقابر بقيع بالت إذا درس شيعهم بنو النذر حول المدينة لنبدو من بني النذر نهزون ثم وجههم كذا السمرات رسول عليه الصلاة والسلام قائلا انطلقوا على اسم الله اللهم أعلم بالله سبحانه كساك سهيدوا الله أكدت وبرؤوا عارضنا شيئا ثم رجع إلى بيته كذا ولبيته تملس رسول عليه الصلاة والسلام وطفق يصلي وينادي ربه يسألنا الله يدعى يا رب جمد وانتهت المفرزة إلى حسن كعب بن الأشرف زالله حسن سود الرسولنا فحدث به أبو نائلة والدمو شهبت ترى مالتنا فقام لينزل إليه كفال بطانا لورد سياسل فقالت له امرأته وكان حديث العهد بها حدث نبرت مشرة مالتنا أين تخرج هذه الساعة أسمع صوتا كأنه يقطر منه الدم وديكنا بهم ساعات اللاتي نو وديكنا متوردوات تورنو قدس مشرة سلنفرد لما هم سمعوا دمس شروع دمس هذا دم كسو من دم من تبتب دمس نوم سمعهم كذي دم تبوك الله أعلم كذي أترار دس على لنجم سيدوج إن كيدكن عظيم تبلو على شيء إن كيدكن ببلاد هاي لنجناتو بقوة من الله يدم يا خير إن هذا من عدد لمن أمته السجن يا متكبر سلونا اللهم صل شاء قال كعب إنما هو أخي محمد بن مسلمة ورضيعي أبو نائلة نوم لو نسمعت إن الكريم لو دعي إلى طعنة أجاب لي وقت كان بتر الشيء
እንኳን እነሱ ወንድሞቼ ጋር እና እኔ ጋር የተከታተልነው አገር ነዛ ነው ልል ثم خرج إليه وهو متطيب ينكح راسه እንዳለ ሽቱ እንዳለ ይስባል ማለት ነው وقد كان ابن عائلة قال لأصحابه مجملا لا لباندربوቹ ምን ብሎ ነበር إذا جاء فإني آخذ بشعاره فأشمه ሽቱ ተሻቶ ነው የሚመጣው ጸጉሩን አሸታለሁ فإذا رأيتموني استمكنت من رأسه فدونكم فاضربوني ራስ እንደናድግ ማያዝ እርግጠኛ ስትሆኑ እናንተ ስራችሁ በሰይፍ ምቱት ብሏቸው ነበር فلما نزل كعب إليه تحدث معه ساعة يتوسنا والرابر ثم قال أبو نائلة هل لك يا ابن الأشرف أن نتماشى إلى شعب العجوز فنتحدث بقية ليلتنا ببوتاسمنا أهم قلت جنايتنا ትንሽ ብንሄድ ወክዬ በላን እዛ شعب العجوز የሚባል አካባቢ ድረስ ሄደን እንድናወራና የቀረው ለሌታችንን በጨዋታ ብንጨርሰው ምን ይመስላል ሲለው እንሽቱም አለ ባለ እንሽት ተፈለጋችሁ ጥሩ ነው فخرجوا يتماشون فقال ابو نائلة وهو في الطريق من قال لي يالا ما رايت كالليله طيبا اعظم ዛሬ እንደ ዛሬ እንዳየሁት ሽቱ ያየሁት ሽቱ የለኝም ይለዋል ወጡህ يكعب بما سمع በዚህ በሰማው ነገር በጣም ቆራ فقال عندي اعطر نساء العرب ሚስቴ ከአረቦቻችን የተባለ በጣም ሽቱ ምትወድና ምታሻሽራት አለ قال ابو نائلة تأذن لي ان اشمه راسك قال نعم فأدخل يده في رأسه فشمه وأشم أصحابه من صبراتهم يتعسلون الزوط أسكتوا أشتوا وأدينوچنم أشتوا أشت ثم مشى ساعة ثم قال أعود قال كعب نعم دقم لا شتوا ينمل نعم أشتارو فعاد لجلها حتى اطمئن ثم مشى ساعة فاستنجد ثم قال أعود قال نعم فأدخل يده في رأسه فلما استمكن منه قال دونكم عدو الله فاستنجوا لك በጣም ደናንቆ ያዘው ጊዜ አሁን እንግዲህ ስራችሁን ስሩ ዱነኩም አዱ والله መጥት ማለት ነው እስመል ፊዕል ነው ዱነኩም ማለት خذوه واضربوه ማለት ነው ዱነኩም طيب فاختلفت عليه أسيافهم يبلاچوم ሰይፎች ተተካኩበት ሁሉም መጥት ነው لكنها لم تغن شيئا አመታት እንግዲህ እሱ ምጅዛ ስላለ ተቡና ይላል فأخذ محمد بن مسلمة مغولا شبه يادنا فوضعه في سنته سره انبت بتاچ اسقمطونا ثم تحمل عليه حتى بلغ عنه شبهውን ዝላስ መጥቶ እሱ ከላይ ተጫነው ማለት ነው محمد بن مسلمة زعانته ብልቱ ጸጉር መውጫ አካባቢ ድረስ እስከሚደርስ ድረስ ይላል فوقع عدو الله كثيرا يا الله طلعت كعب بن الأشرف موتنا ودك وكان قد صاح صيحة شديدة أفزعت من حوله مجمّل على اسمته قام تلك شوت نفر أكابيهم يستنقتنا يصفرته الجوع فلم يبقى حسن إلا أكدت عليه النظام من شكرتك ستون تدرو كلهم بيّن الشكو فساد عند دولة بريدة ورجعت المفرزة وقد أصيب الحارث بن أوس بذباب بعض سيوف أصحابه لأنك تشلم من فلا نفره يتوصل يጓደኞቹ የሰይፉ ጫፍ ዙባብ ማለት طرف ማለት ነው በሱ ቆስሎ ነበር ይሄ الحارث بن أوس የሚባለው ሰውዬ فجرح ونزف الدم ቆስሎ ደሙ ፈሶ ነበር ይላል فلما بلغت المفرزة جماعة ሲደርሱ حرة العريض የሚባል ቦታ رأت أن الحارث ليس معه ሲቆጣጠሩ ሲያው አንድ ቁጥር ጎሏል فوقف الساعة توصل الزم قومنا حتى أتاهم يتبعوا آثارهم لأن سبحانه يتكتل متى فاحتملوا فذات شكمه ودى المدينة حتى إذا بلغوا بقيع الغرقة رسول الله صلى الله عليه وسلم هذا الرسول بعد ودى الشيخ مجمع مقابر سيدرسوا كبروا الله أكبر لهم وسمع رسول الله صلى الله عليه وسلم تكبيراتهم سموا فعرف أنهم قد قتلوه فكبر مقدلاቸው ምልክት ስለነበረ ተገደላችሁ እንድትከብሩ ብለዋቸዋል ይባላል በሌላ ሪዋያ ዘንባል ስለዚህ አላህ አክበር እንደገደሉ ታወቁና እሳቸው ማንበት ከበሩ فلما انتهوا إليه ሲደርሱ ወደ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ቃለ አፍለሐት الوجوه ፊቶቻችሁ ፈላህቱ ተብለው ዱዓ አረጉላቸው ወይም ኸበር ነው ፊቶቻችሁ ነፃ ወጣለይ ከሳት ዲናችሁ አልፈላህ ታገኛላችሁ አሏቸው አየካና الأمر يهنا ربنا أرسلوا قالوا ووجهك يا رسول الله إنك جاء سايمون يرسوم أفلح وجهك وجهه ورموا برأس الطاغية بين يديه فحمد الله على قتله وتفل على جرح الحارث فبرأ الحارث بن أوس وصلوا نبر وبعدين سيف شعب
ረሱል አለይሂ ሰላም እንግዲህ አላህ ሙዕጂዛ ሰጥቷቸዋል የፈለገ ጊዜ ቢቁቢ ተፈሲሉበት ያቁስ ዳና ወለም ይውዛ بعده ከዛ በኋላ ምንም አልተረበሸም የሰውዬ ይላል أخذنا تفاصيل هذه الوقعة قتل كعب بن الأشرف من ابن هشام ولدنيا 557 سيرة ابن هشام وصحيح البخاري وسنن أبي داود مع ابن المعبود وزاد معاذ ولدنيا زدنا عندنا البخاري من مسجد تكسون نزل أسكن مثال ولما علمت اليهود بمصرع طاغيتها على كعب من قدر سيسام شاوقوا كعب بن الأشرف دب الرعب في قلوبهم العنيدة በጣም ደረቅ ወደ ሆነችው ቀልቦቻቸው ፍርሃት ገባባቸው ይላል ወአሊም አን ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስረግጠው አረጋገጡ ረሱል ዐለይሂ ወሰለም ለን የተዋና باستخدام القوة ኃይልን በመጠቀም የማይደክሙ መሆናቸውን አወቁ حين يرى أن النصح لا يجدي نفعا መምከር ብቻ ሰዎችን መገሰጽ ብቻ የማይጠቅም ከሆነ ቁዋን እንደሚጠቀሙ ቁዋ መጠቀም ኃይል መጠቀምን እንደማይተው አረጋግጠው ስላወቁ فرأت قبابات جهلا طيب لمن يريد العبث بالأمن وإثارة الاضطرابات سوي يوم دي لفلقسوا عبث شواتاننا بأمن مجوات بابسطة مجواتنا على من رقاقات اللمع أنكسات السوء ودوانا لما يلقوان كما اتكم يوقفون دي فرأت قبابات جهلا وعدم احترام المواثيق فلم يحرك ساكنا لقتل طاغيتهم بل لزم الهدوء منهم ينكسات نقر الله የሰጡት ነገር የላቸው መረጋጋትን ያዙ ነው የሚል وتظاهروا بإيفاء العهد عهد እንደሚሞሉ አስመሰሉ ማለት ነው አይሞሉም እነሱ شرير لكن የሚሞሉ አስመሰሉ واستكانوا تنانسوا وأسرعت الأفاعي إلى جحورها تستبئ فيها إلى فأفاعي يمثلاቸው ነው ከዛም በላይ ምሳሌ ቢገኝ ይደረግ ነበር ላይ የሚለው ባቦች ወደ ጉድጓዳቸው መግባት ጀመሩ ነው أفاعي ማለት أفاعي جمع أفاعي نوع من الحيات وانفذ نلوال تلك باب وفرا ሆኖ ጅራታቸው أفاعي ይባላል በልቶ ሳይሆን ውስጥ ያሳፍታል ሰው ነው አጋጥማ ትንፋሽ ከተነፈሰበት ታላ ወይ ግዳ ወይ ግዳ ምን ይሆናል እግር ያብጣል ይነፋል እሱ እነሱ ወደ ጉድጓዶቻቸው መግባት ጀመሩ ይላል ያወሩ እንደሱ ተሰጠሩ ተሸሸጉ እንጂ ሙስሊሞች አይደሉም በሐቂቃ ለማለት ነው وهكذا تفرغ الرسول صلى الله عليه وسلم إلى حين توسل درجات الأس فراغ أجل لمواجهة الأخطار التي كان يتوقع حدوثها من خارج المدينة وجبتشالوتن كوجه ممتاون أدقى السن مواجهة السن لمقافة أجل مدينة وستعلو شكروجين تنسو فراغ أجل نميلو وأصبح المسلمون وقد تخفف عنهم كثير من المتاعب الداخلية يوست شكروج በጣም ቀለሏቸው በረሱል ሕክማ አለይሂ ሰላቱ ወሰላም አማካይነት ይላል حتى كانوا يتوجسون عميطات يሆኑ መታይብ ከነሱ ቀለለቻቸው ويشمون رائحتها بين آونة أخرى كان እስከ ሁለት ድረስ እዛ ሀገር ችግር አለ ያሉ የሚጠብቁት ችግር እሱ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በሕክማቸው ሰበብ እንዲቀላቸው አደረጉ ለውጭ ጥላት ብቻ مواجهة يوجد ثلاث مارك جمعوا إلى تسمى